مستونگ ءِ دمگ لکپاس ءِ جاہ ءَ ڈاکٹر ماہ رنگ بلوچ ءُ ایدگہ زالبولانی رہائی ءِ واستہ بلوچستان نیشنل پارٹی ءِ زہرشانی نندانک برجاہیں۔ نندانک ءَ چہ تران کنان ءَ سردار اختر مینگل ءَ گوشتگ کہ بلوچستان ءِ غیرت مند زالبول دزگیر کنگ بیتگاں، اے رویہ اوپار کنگ نہ بیت۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ پاکستان مسلم لیگ نون ءِ مرکزی راہشون ءَ چہ گند ءُ نند۔ گند ءُ نند ءَ سردار ایاز صادق، خواجہ سعد رفیق ءُ خواجہ سلمان رفیق ءَ چہ ہاسیں امور ءِ سرا ہیال ءُ لیکہاں درشان کنگ بیتگ ءُ بلوچستان ءِ جیڑہ، دیمروی ءِ منصوبہ ءُ امن ءُ ایمنی ءِ جاورحال ءِ سرا غور فکر کنگ بیتگ۔ خواجہ سعد رفیق ءَ سرفراز بگٹی ءِ قیادت ءُ جرات مندانہ اقدامات ءِ تعریف کتگ، گوشتگ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ناشرکاری ءِ ہلاپ گامگیج زورگ ءَ انت۔ کوئٹہ ءَ موبائل فون ڈیٹا ءُ انٹرنیٹ سروس بدستور معطل۔ آوانی کوئٹہ ءَ موبائل فون ڈیٹا ءُ انٹرنیٹ سروس منگل ءِ شپ ءَ چہ معطل کنگ بیتگاں۔ مروچی انٹرنیٹ سروس ءِ معطلی ءِ سیمی روچے، جبکہ ڈیٹا ءُ انٹرنیٹ یکشلا بند بوگ ءِ سبب ءَ صارفین جیڑہانی آماچاں۔ زانگ بہ بیت لھتے روچ ہم موبائل فون ءُ انٹرنیٹ سروس معطل کنگ بیتگاں۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ صدر مملکت آصف علی زرداری ءِ زوت جاندراہی ءِ واستہ دعا کتگ ءُ گوشتگ کہ صدر زرداری پاکستان ءِ مدبر ءُ سینئر سیاسی رہشونے۔ تیوگیں قوم صدر آصف علی زرداری ءِ واستہ دعاگو ایں۔ صدر مملکت زوت قومی رہنمائی ءِ ذمہ واری احسن وڑا سرجم کن۔ I am F ءِ ٹیم آیوکیں مالی سال ءِ بجٹ ءِ تیاری ءِ سلسلہ ءَ 4 اپریل ءَ پاکستان ءِ تر ءُ تاب کاں۔ بنشون ءِ ردا وفد آیوکیں مالی سال ءِ بجٹ بشمول ٹیکس ریونیو، اقدامات، ہرچ ءُ درچ ءِ سرا کنٹرول ءُ ایدگہ ترقیاتی اخراجات ءِ بجٹ ءِ درگت ءَ پاکستانی حکام گوں مذاکرات کاں۔ بنشون ءِ ردا آیوکیں مالی سال ءِ بنجاہی بجٹ جون ءِ اولی ہفتگ ءَ پیش کنگ بیت۔ امیر جماعت اسلامی حافظ نعیم الرحمان ءَ گوشتگ کہ لین ءِ نہادانی کمی ءِ درگت ءَ مزن وزیر ءِ جار ءِ وداریگ ایں۔ امیر جماعت اسلامی حافظ نعیم الرحمان ءَ گوشتگ یک یونٹ ءِ نہاد کم ءَ چہ کم ہمینچو کمی کنگ بہ بیت کہ مہلوک ءَ ریلیف بہ رسی۔ آئی ءَ گوشتگ کہ لین ءِ بلانی اوسط لاگت ءِ ردا بوہگ لوٹی دانکہ لس مہلوک ءِ سرا لین ءِ بار کم بہ بیت۔ خیبر پختونخوا ءِ ضلع شمالی وزیرستان ءَ چہ تیل ءُ گیس ءِ نوکیں ذخائر دریافت بیتگ۔ ماڑی پیٹرولیم ءِ نیمگ ءَ چہ شنگ بوتگیں جارانک ءِ ردا ابتدائی تخمینہ ءَ وزیرستان بلاک ءَ چہ یومیہ 2 کروڑ مکعب فٹ گیس حاصل بیت۔ جارانک ءَ گوشگ بوتگ نوکیں دریافت ءَ چہ یومیہ 122 بیرل خام تیل ہم حاصل بیت۔ ایشی ءَ چہ پیسر گوستگیں ماہ ءَ ماڑی انرجیز لمیٹڈ ہم شمالی وزیرستان ءَ تیل ءُ گیس ءِ دریافت ءِ جار جتگ۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ عید ءِ موکل ءَ پد بیپاری روچے بندات بیتگ۔ اے موہ ءَ 100 انڈیکس ءَ 70 پوائنٹ ءِ کمی گندگ بیتگ۔ 100 انڈیکس ءَ 117,735 پوائنٹ ءِ سرا گندگ بیتگ۔ اے نیام ءَ اسٹاک ایکسچینج ءَ 91 پوائنٹ ءِ گیشی گندگ بیتگ۔ ایشی ءَ پد 100 انڈیکس 117,897 پوائنٹ ءِ حد ءَ سر اتکگ۔ محکمہ موسمیات ءِ ردا لھتے جاہاں ترندیں گرند گروک ءَ گوں ہور ءِ گمان ایں۔ محکمہ موسمیات ءِ ردا ملک ءِ گیشتریں دمگاں موسم ہشک ءُ میدانی دمگاں گرم بوگ ءِ گمان ایں۔ گلگت بلتستان، خیبر پختونخوا، کشمیر ءُ کشگوری کوہانی سرا مطلع ابر آلود بیت۔